مڑاداراں، من الطاف بلوچ، درستاں چہ پیسر گوں شما دزبندی کہ مئے چینل ءَ سبسکرائب بکنیت و گھنٹی ءِ بٹن ءَ ہوں بجنیت گوں، دانکہ ہر مراگشے کہ ما ریکارڈ کناں، وہد ءِ سرا شمارا نوٹیفیکیشن سر بہ بیت۔ مڑاداراں، مرچی ما یک انچیں بنگپے ءَ گپ کنیں کہ آ گوں کتاب ءَ، گوں علم ءَ، گوں نودربراں گوں بندوک انت۔ مئے چاگرد ءِ تہا ما وہدے ہر نیمگ ءَ چماں شانک دیاں، تاں ہر شہر ءَ، ہر میتگ ءَ، کلیں صوبہ ءِ تہا یا کلیں ملک ءِ تہا ما عمومی طور ءَ بچاریں، تاں منشیات، ہرابکاری، سلکاری و دگہ بازیں چاگردی ناجوڑیاں سر چست کتگ و آہانی نہ صرف آہاں وتی سر چست کتگ، بلکہ اے ہرابکاریاں وتی روتگ ہوں جتگاں گلزمین ءِ تہا۔ نوں اے وہداں کجام چیزیں کہ مارا چرے سلکاریاں، چرے بدیں چیزاں چہ رکینیت و مارا چریشاں چہ دور کنت و یک شریں تچکیں راہے ءَ مسافر کنت؟ یقیناً کہ علم و زانت، کتاب وانگ، زانگ، ہما چیزیں کہ مارا چرے چیزاں رکینیت و یک شریں راہے دنت و شریں رہشونی مارا کتاب کت کنت۔ بلے ہما نودربر کہ بلوچستان ءِ مزنیں جغرافیہ ءِ میتگ میتگاں، ہما وھد کہ آہانی رسائی ایں، ہمانی دزرس ایں، ہما نودربر کہ کتاب اسٹال جناں، کتاب بہا کناں، علم ءِ نیمگا نوکیں پدریچ ءَ را علم ءِ نیمگا کاراں، آ نودربر کساس پنچ شش روچے یا ہفتگی ءِ قریباً بیتیں کہ آ احتجاج کنگا ہاں۔ یک گروپے تربت یونیورسٹی ءَ احتجاج ءَ ایں و یک گروپے لسبیلہ لمز ءَ بزاں احتجاج کنگا ایں۔ اے آیا احتجاج چیا کنگا ہاں؟ ایشانی ہما نندانک کہ زہرشانی کہ بوگا ایں، ایشی مول مراد مقصد چی ہاں؟ یقیناً یک انچیں گلے یا کہ نودربرانی انچیں ٹولی کہ ایشانی کار صرف کتاب ءِ اسٹال جنگ، سیمینار کنگ، علم و زانت و شعور ءِ چراگ ءَ را روژنا کنگ ایں۔ اے وتی اے سفر ءِ تہا ایشاں لٹ و کٹ دیستا، ایشاں سختی دیستا، ایشاں جیل و زندان دیستا، ایشانی سرا، کتابانی سرا چاپہ جنگ بوتا، ارش کنگ بوتا، ایشانی کتاب بند کنگ بوتگاں، ایشانی جند جیل کنگ بوتگاں، بلے ایشانی خلاف ءَ دگہ چشیں غیر قانونی، غیر آئینی ہچ وڑیں چیزے، ہچ وڑیں ثبوتے دست نہ کپتا کہ یکے بگوشی کہ اے غلطیں کارے ءَ بوتگاں۔ ما وتی چاگرد ءِ توکا دو قسم ءِ چے گندگا ہاں۔ یکے و ایشیں کہ کتاب کلچر ءَ را دیما بروکیں مردم ءَ را چاپہ جنگ بوگا ایں، کتاب کلچر ءَ را دیما بروکیں مردم ءَ را سختی کنگ بوگا ایں۔ اور دومی نیمگا مئے ہمے چاگرد ءِ تہا یک نیمگے ءَ کتاب کلچر پروموٹ بوگا ایں و کتاب کلچر والا سزا دیگ بوگاں، جنگ بوگاں، لٹ و کٹ بوگاں، چہ تعلیمی ادارہ کشگ بوگاں۔ وہدے کہ دومی نیمگا نشہ و منشیات ءِ بیپاراں کہ آہانا مئے ہمے چاگرد ءِ ہمے مردم کہ ایشانی سرا زوراکی کنگاں، کتاب کلچر ءِ پروموٹ کنوکانا زوراکی کنگا ہاں، ہمے منشیات پروش و ہمیشانا سفید پوش و عزت و احترام ءِ بخشاگاں۔ نوں اگاں مئے رویہ، مئے چاگرد ءِ رویہ اے بہ بی کہ ما منشیات پروش ءَ را، نشہ بہا کنوک ءَ را اعلیٰ مقامے دیاں، برزیں جاگہے ءَ نادیناں، آئی ءَ را وتی رہشون و سروک لیکاں و ہما کہ کتاب ءَ گوں ہمگرنچیں، کتاب ءَ گوں سیادی داری، ہما کہ کتاب ءَ پروموٹ کاں، ہما کہ علم دوستی ءِ کار ءَ کاں، آئی ءَ را ما زندان ءَ راہ دیاں، آئی ءَ را ما لٹ کٹ کناں، آئی ءَ را ما بہتام جناں، آئی ءِ سرا ما دنیا ءِ پابندیاں جناں، گڑا مئے چاگرد کجا روگا ایں؟ اور اے جاورحالانی توکا مئے رسانکدر ءِ، مئے میڈیا ءِ، مئے سوشل میڈیا ءِ کرد چون ایں؟ آیا اے احتجاج کہ مئے نودربر کنگا ہاں، اے احتجاج ءَ را ما ہما کوریج دیگ بوگا ایں کہ اے احتجاج اے نودربرانی حق ایں، یا کہ ہمانی موقف دیما آرگ بوگا ایں؟ یقیناً مئے توکا، مئے رسانکدر ءِ توکا، رسانکدر ءِ فیلڈ ءِ مردمانی توکا بگندے مجبوری بباں یا کہ بگندے نزوری بباں، بلے مئے چاگرد ءِ تہا دگہ اسٹیک ہولڈر ہستاں، ادا سیاستدان ہستاں، ادا ضلعی حکومت ہستاں، ہرچ ضلع ءِ توکا حکومت ہستیں، ہرچ ضلع ءِ توکا یک ضلعی سیٹ اپے ہستیں یا انتظامیہ ہستیں۔ تربت شہر ءِ توکا میونسپل کارپوریشن ہستیں۔ آیا مئے اے ادارہانی توکا کسیا یا مئے سیاستداناں، مئے آل پارٹیزا یکیا اے چیزے نوٹس زرتگ کہ مئے زہگ، مئے نودربر یونیورسٹی احتجاجاں برچا؟ یقیناً اے وہدا تک مارا اے وڑیں رپورٹے نہ رستہ۔ اے کرا یک جستے اے بی کہ اگاں لمز یونیورسٹی بہ بی یا یونیورسٹی آف تربت بہ بی، اگاں اے نودربر احتجاج کنگاں، ضرور ایشانی لہتیں ڈیمانڈ باں۔ نوں تربت یونیورسٹی و لمز یونیورسٹی ءِ انتظامیہ ہما کرتا درتا کہ آودا نادینگ بوتگاں، ہمے نودربرانی وانینگ ءِ واسطہ، نودربرانی مسئلہ و جیڑہانا گیش و گیوار کنگ ءِ واسطہ، آیا ایشاں اے مسئلہانا، اے جیڑہانا ایڈریس کتا، ایشاں مردماں گوں گند و نند کتا، گوں آنی لوٹ چارتگاں، تو اے وڑیں گپے دیما اتکا کہ اے اسٹوڈنٹانی، اے نودربرانی چشیں لوٹے ہستیں کہ ملک ءِ اے آئین و قانون ءِ اختیار و دائرہ ءَ چہ ڈنیں لوٹے۔ آیا چشیں لوٹے، چشیں ڈیمانڈے؟ اگاں نودربرانی لوٹ اشیں کہ مارا کتاب وانگ و کتاب بہا کنگ و کتاب اسٹال جنگ بل، اے و سکی شریں لوٹے۔ بایدیں ہر پتے، ہر سوسائٹی ءِ کماشے اے چیز ءَ را اپریشیٹ بکن، نودربرانا اپریشیٹ بکن کہ شما کتاب کلچر ءَ پروموٹ کنگا ئے۔ اگاں نودربرانی اے ڈیمانڈ اشیں کہ مئے ہاسٹلاں آسراتی بدے، اگاں نودربرانی اے ڈیمانڈ استیں کہ مئے میس ءِ ورگ و چرگاں شر بکن، صاف بکن، ارزانتر بکن، اگاں نودربرانی ڈیمانڈانی توکا اے استیں کہ ما نودربرانی باقاعدہ پروفائلنگ ہم کن، اگاں نودربرانی تو کرا اے ڈیمانڈ استیں کہ مارا ہما پراپر کورس صحیح معنی وہدے سرا مئے سیمسٹر صحیح معنی وانینگ بہ بیت تو مارا شریں وڑیا گائیڈ کنگ بہ بی، مئے لیبارٹریانا فنکشن کنگ بہ بی، مئے لائبریریانا فنکشن کنگ بہ بی، گڑا اے یونیورسٹیزانی ایڈمن یا کہ یونیورسٹیزانی انتظامیہ ءِ مستریں ذمہ واری ایں کہ آ اے مسئلہ حل بکن۔ اگاں اے ڈیمانڈ انت تو آ حل نہ کنت، گڑا ایشی ءِ معنی ہمیش انت کہ آ چاگرد ءَ را دگہ یک رخیا، دگہ یک ٹریکیا برگ ءِ یک پلانی ءِ توکا آئی دست مانیں گوں۔ آ چونیا؟ آ اے وڑا کہ تو اسٹوڈنٹانی جائزیں مطالبات و جائزیں لوٹانا اگاں تو نہ زورے یا گوش نہ دارے، ہما کہ تئی دست ءَ گیش و گیوار کنگ بنت تو آہاں گیش و گیوار نہ کنے، ہما کہ حل کنگ بنت تو حل کنگ اش نہ لوٹے، گڑا اے وہداں اے وڑیں جاور حالاں گڑا اسٹوڈنٹ آئسولیشن ءَ رو، اسٹوڈنٹ کسائناں آہانی ذہنی ہما ردوم، ہما پختگی ءِ جند چوکہ مزنیں بالغیں مردمے ءَ چہ نزورتر بیتیں۔ آ آئسولیشن ءَ رو، آ مس یوز بوت کن، آ انچو کہ احتجاج کنگا ایں، احتجاج ءِ سبب ءَ وانگ روگا ایں، نودربرانی وہد ضائع بوگا ایں۔ اے یک بلائیں لاسے، یک بلائیں نقصانے۔ نوں اگاں ما ادارہ کہ مستر و سربراہ بنتیں، اگاں آ دوراندیشی نہ کناں، گڑا کسترین دوراندیشی چون کناں؟ کسترین آنا گڑا معیار کجا پر بی؟ چونہا ہر جاگہ، ہر وہدا اگر ریاستی بہ بی، آرا دور چارگی ایں، وتی پبلک و مخلوق ءِ ڈیمانڈانی حوالہ ءَ۔ اگاں یک ادارہ ای بی، آ ہوں سک دور بچاری تو نودربراں آن بورڈ بزوری، آہانی جائزیں مطالبہ آں، ہما کہ تئی دستا باں، آہاں پورا بکن۔ اگاں ہما مطالبہ کہ تئی دستا نہ باں یا کہ ہما مطالبہ غیر قانونی آں، غیر آئینی آں، آہاں میڈیا توکا بیار، سوشل میڈیا توکا بیار، پبلک ءِ کرا بیار، پیرنٹس لوٹائیں، پیرنٹس میٹنگ بکن کہ بھئی شمئے زاگ اے وڑیں غیر قانونی ڈیمانڈ کنگا آں، لہذا ما اشاں پیلو کت نہ کناں۔ بلے اے وڑیں چیز دوئیں کار ہچ وڑیں نہ لمزا بوگا ایں، نہ تربت یونیورسٹی بوگا ایں۔ بس ہمے حال پیداک ایں کہ تربت یونیورسٹی یا کہ لمزا پلان نودربرا را ای الزام ءِ تحت ما آئی ءَ را ریسٹ کیس داتا یا آئی ایڈمیشن ختم کتا یا آئی ءَ را کجام سزائے بوتا ما داتا۔ بلے سزا دیگا پیسر باید ہمیشیں کہ سوسائٹی آن بورڈ زورگ بہ بیت، پیرنٹس آن بورڈ زورگ بہ باں، ادے اے ہما پولیٹیکل اسٹیک ہولڈر آ آن بورڈ زورگ بہ باں، اسٹوڈنٹانی نودربرانی جند آن بورڈ زورگ بہ باں۔ درسانی دیما مسئلہ جند جیڑہ اے ٹو زیڈ کلیئر ایر کنگ بہ بی۔ آ مسئلہ کہ ایر کنگ بیتیں، گڑا آ مسئلہ یک حل در کیتیں، درمیانی راہ در کیتیں۔ اگاں یک طرف فیصلہ بی، گڑا سوسائٹی تصادم ءَ رو، ادارہ توکا تصادم ءِ یک جاور حال پیدا بی۔ او اے سوسائٹی ءَ نقصان دیاں، اے نودربران نقصان دیاں، اے ادارہ ءَ نقصان دیاں۔ باید ہمیشیں کہ مئے لمز یونیورسٹی بہ بی یا کہ تربت یونیورسٹی بہ بی، آودا جیڑہ کہ استاں، آودا نودربر کہ احتجاجی کنگا آں، زہرشانی کنگا آں، و نندانک ءَ لہتے روچ نشتگاں، آ جیڑہانا اگاں ایڈمنسٹریشن ادارہانی آ وڑا گیش گیوار کت نہ کنگا آں یا آنی ڈومین ءَ نہ یا آنی دست وس و واکا نہ، باید ہمیشیں کہ اودے پولیٹیکل فگرز کہ استاں، سیاسی ہرچی کہ آ علاقہ ءِ اسٹیک ہولڈر استاں، آ ایکشن بزوراں، پیرنٹس ایکشن بزوراں، سول سوسائٹی ایکشن بزوری، آ باید انت دیما دراہاں تو اے مسئلہ آناں گیش و گیوار بکناں۔ دومی ہبر کہ اتیں کہ نودربرانی رائٹس کہ بنتیں و مئے رسانکدر ہرچی کہ کار بیتیں، رسانکدر ڈیوٹی بیتیں، مئے میڈیا کہ کار بیتیں، ما منی خیالا بازیں حدے تک ما بازیں چیزاں بگندے ما دیما برت مکناں یا کت مکناں، بلے یک نیوز یا یک خبرے حوالہ ما وتی رول ءَ پلے بکنیں، ما وتی قلم ءَ کار ببندیں کہ اے مسئلہ گیش و گیوار کنگ بہ بی۔ اے نہ انت کہ ما یک فریقے حق ءَ گپ بکنیں و یکے ءَ را بڈو باریں۔ البتہ ہما حقائق کہ استاں آہاں دیما بیاریں۔ آ حقائقانی بنیاد ءَ کجام فریق ذمہ وار بیتیں، آئی ءَ را کم از کم وتی رویہ آناں، وتی روشتاناں شر کنگ ءِ ڈیمانڈ بکناں، لوٹ بکناں۔ اور امید ہمیش انت کہ ما و چہ سوسائٹی ءَ چہ ہمے امید ءَ داریں، چہ پولیٹیکل فگر ءَ ہمے امید ءَ داریں کہ آ اے جیڑہ ءِ تہا دور کناں و نودربرانی احتجاج ءَ ختم کنائیناں، تو نودربرانی ہما کہ وہد ضائع بوگا ایں، سیمسٹر ضائع بوگا ایں، کلاسز ضائع بوگا ایں، آئی ءَ را دارگ ءِ جہد کناں۔ اور لمز بہ بی یا تربت یونیورسٹی، آئی ءِ ایڈمن و آئی ءِ ہما مستر و کماش کہ استاں، ذمہ دار کہ استاں، باید ہمیش انت کہ آ دور اندیشی بکنن تو اے زہگاں، زہگانی ہما قانونی جیڑہ کہ استاں، آناں گیش و گیوار کنگ ءِ جہد بکناں۔ گوں ہمے ہبراں ما مرچیگیں ٹاپک ءَ چمدا چہ آسر کناں۔ گوں دگہ بنگپے ءَ پدا گوں شما کاہاں ہمتران باں۔ تنا وہدی گوں شما دزبندی ایں کہ مئے چینل ءَ یک بری پدا ما شمارا گوشاں کہ سبسکرائب بکنے اور مئے گھنٹی ءِ بٹن ءَ بجنے، دانکہ مئے ہرچ مراگشے بیتے شمارا وہد ءِ سرا سر بہ بیت۔ تنا وہدی مارا موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔